پاکستان نے ہم لوگوں نے اپنے ملک میں اپنا ٹیکس ٹو جی ڈی پی ریشیو 15% آف جی ڈی پی تک نہیں لے کے آئے, اور اپنا ایکسپورٹ ٹو جی ڈی پی ریشیو 15% آف جی ڈی پی تک نہیں لے کے آئے, تو ہم لوگ واپس آئی ایم ایف کے پاس جاتے رہیں گے. اور فائدہ کیا اس گروتھ کا, فائدہ کیا اس جی ڈی پی گروتھ کا جو آپ کو 1 یا 2 سال کے بعد آئی ایم ایف کے ڈور اسٹیپ پہ پہنچا دیتی ہے. اور یہ چیز ہم نے پچھلے کوئی 25 سالوں میں ایک پوری نسل جو ہے وہ جوان ہو جاتی ہے. اور یہ چیز ہم لوگوں نے 3 دفعہ ہوتے ہوئے دیکھ لی ہے آلریڈی, کہ معیشت گرو کرتی ہے, کریش کرتی ہے, پاکستان واپس آئی ایم ایف پروگرام میں جاتا ہے, جیسے ہی پروگرام سے نکلتا ہے معیشت گرو کرتی ہے, کریش کرتی ہے, دوبارہ آئی ایم ایف پروگرام میں جاتا ہے. اور آج ہم لوگ اسٹرگل کر رہے ہیں ایک آئی ایم ایف پروگرام کو ریسٹارٹ کرنے کے لیے. ہم نے یہی سوچا کہ کیوں نہ ایسا کرتے ہیں, 4 ماہرین کو لے کے آتے ہیں جنہوں نے اپنا پروفیشنل فوکس بنایا ہے پاکستان کی معاشی مسئلوں کے اوپر فوکس رکھنا, اور ان سے ایک سمپل سوال پوچھتے ہیں سب سے کہ کون سی وہ ایک ایسی چیز ہے آپ کی نظر میں جو اگر چینج نہ ہوئی تو اٹ ڈزنٹ میٹر کہ باقی سب کچھ کیا ہو رہا ہے. فار ایگزامپل, اگر مفتاح نے ہمیں 2 ایگزامپلس دے دیے کہ ٹیکس ٹو جی ڈی پی ریشیو اگر آپ کا انکریز نہیں ہوا تو اٹ ڈزنٹ میٹر اگر آپ کی اکانومی گرو کر رہی ہے یا نہیں کر رہی ہے, اٹ ڈزنٹ ریئلی میٹر. وہ گرو کرے گی بھی تو کریش کر جائے گی آگے جا کے, اینڈ اٹ ول برنگ یو بیک ٹو ویئر یو وانٹڈ. واٹ آر سم آف دیز ادر تھنگس دیٹ یو وڈ لے دا ایمفسس آن اینڈ سے کہ اف دس ڈزنٹ چینج it doesn't really matter, nothing changes. So we have Adil Mansoor. Adil کی بہت تعریف ہے. I have known him well through his work. It's very good to have him here on the panel. Adil, I think more than anybody else that I know, inflation and agrarian markets جو ہیں پاکستان کی, among many of his other expertises, but these are 2 areas that I find him to be more on the ball than anybody else that I've read. Akbar Zaidi صاحب کسی قسم کی انٹروڈکشن کے محتاج نہیں ہے. As an economist, I myself have grown up reading his material and his takes on the economy. And Aqdas Afzal is a professor here at Habib University, maintains a very strong focus on macroeconomic affairs, and Dr. Samina Khalil is the former head of the AERC at Karachi University, the Applied Economics Research Center. So let's start with you, Adil. Adil, where would you lay the emphasis? اگر ایک کوئی چیز میں آپ سے کہوں کہ بھئی اگر یہ ایک بنیادی چیز ہے, اگر یہ چینج نہیں ہوئی تو اور کچھ نہیں ہوگا, میں سب سے ریکویسٹ کروں گا کہ اس سوال کے اوپر کوئی کوشش کریں سرسرا سا ایک جواب دے دیں 4 سے 5 منٹ کے اندر, اینڈ دین لیٹس موو ٹو ڈسکشن, کیونکہ پھر تفصیلات ساری وہاں پہ نکلیں گی. السلام علیکم. میرے خیال میں اس وقت پاکستان اٹس ناٹ جسٹ ان دا تھروز آف اے بیلنس آف پیمنٹ کرائسس اور political crisis or economic crisis. This is the first time in at least 40-50 years that we are also in the throes of a malnutrition crisis. ایسا ہماری تاریخ میں پچھلے 20-30-40 سال میں نہیں ہوا that on nutrition indicators we are in a complete reverse gears. We are seeing a shortage of wheat, we are seeing shortage of proteins, fats, everything. And I think this is something that needs to be center stage as much as anything else, چاہے وہ ایکسٹرنل پیمنٹس کی بات ہو, چاہے وہ فائنینشیل کرائسس کی بات ہو, باقی تمام چیزوں کی بات ہو. اس میں اب ہم پہلے کیا بات کر سکتے ہیں. پچھلے 5 سال میں ایوریج فوڈ پرائس انڈیکس ہیز انکریز بائی 2.32 times. That's 100% increase. Compare that to daily wages, جس کا ڈیٹا ہمارے پاس آتا ہے, that's the only thing that we can compare. They've only increased by 2/3 or 67%. اس کا مطلب یہ ہے کہ the affordability across the aisle for wheat, for poultry, for meat, for milk, everything has declined. That means کہ affordability decline کر رہی ہے, اور ساتھ ساتھ جو caloric intake ہے اور جو nutritional quality ہے وہ inferior چیزوں پہ shift ہو رہی ہے. Now what can you do about that? میرے خیال میں there are 2 to 3 things that we should focus on. Number 1, ہماری جو فوڈ پالیسی ہے اس کو ٹیکل کرنے کے لیے in the immediate term we need to raise minimum wages. Now minimum wages themselves are a problem.
On one hand, you need to raise minimum wages to improve affordability, but on the other hand, our minimum wages in terms of global markets are already too high. Even compared to regional players, we are already price uncompetitive in labor. हम energy में भी uncompetitive हैं, हम capital पे required rate of return जो है उस पे भी uncompetitive हैं. तो फिर हम क्या कर सकते हैं? हम ये कर सकते हैं कि या तो आप So what you can do is raise minimum wages, but at the same time, इस पे उज़ैर यूनुस ने एक बहुत इंटरेस्टिंग बात की. उज़ैर यूनुस ने कहा कि आप अगर मिनिमम वेजेस को बढ़ाते हैं then you will be price incompetitive, जितना भी depreciation क्यों ना कर लें इस वक्त आप 300 पे भी ले जाएं, you will still be incompetitive in labor terms compared to India, compared to Bangladesh, compared to other countries. But in those countries, the difference is that food as a percentage of their income, labor's income, or as a percentage of their consumption budget is very low. So you need to raise the affordability of food. How? You either reduce the cost of production of food production or increase supply. अब cost of production immediate term में कैसे improve हो सकती है? मेरे ख्याल में wheat के अंदर immediate term में cost of production कम करना या supply raise करना बहुत आसान ना हो. लेकिन कुछ ऐसे areas ज़रूर हैं जहाँ पे हम उस consumer का या daily wager का expenditure थोड़ा कम कर सकते हैं so that he has more money to spend on, let's say, गंदम, right? आपने जो पिछले 2 साल 2.5 साल में पोल्ट्री के साथ जो किया है, 25 years ago in 1998, poultry prices were higher in Pakistan compared to beef. In the last 10-15 years, the one big achievement Pakistan had was to make sure that poultry prices declined in real terms. Poultry, which means protein, became more affordable for everyone in Pakistan. Now, in the last 1.5 year, 2 years, we have reversed everything. ये कहते हैं कि ये जो मौजूदा गवर्नमेंट है ये अमरीकी साजिश के नतीजे में आई है. अमरीकी साजिश के नतीजे में आने वाली गवर्नमेंट ने यूएस एम्बेसडर को शटअप कॉल दे दी ऑन सोयाबीन इंपोर्ट्स. इस मुल्क में पिछले 2 महीने में ये भी हुआ है. Why? Because somebody told our esteemed food minister कि सोयाबीन जो है उनसे कैंसर फैलता है. This is our problem. You need to, there are some short-term solutions available. ये कहना कि short-term solutions नहीं है, ऐसा सच नहीं है. Yes, longer-term problems हैं, productivity बढ़ानी है, productivity 2 साल में नहीं बढ़ती, 3 साल में नहीं बढ़ती. पिछले 3 साल में आपके पास इतना भी गंदम नहीं बचता that it is sufficient for plantation in the next season. आप क्या कर सकते हैं? सीड कहाँ से लाएं? आपके पास सीड बैंक में हाई यील्डिंग सीड्स नहीं है गंदम के, बट इंडिया के पास तो हैं. आप शॉर्ट टर्म में वो तो कर सकते हैं. आप प्याज इंडिया से तो मंगवा सकते हैं. Okay, thanks. बहुत शुक्रिया आदिल. I think there's plenty to unpack in that. And इसमें फिर question answer पे आते हैं. तो मज़ीद और इसमें आई थिंक सवाल जो निकलेंगे उन पे भी फोकस डालेंगे. अकबर साहब, अगर आपसे मैं पूछूं, कौन सी एक ऐसी चीज़ है, बताइए. सिर्फ एक चीज़ करें तो ना सिर्फ पाकिस्तान, दुनिया बदल जाएगी. और ना सिर्फ पाकिस्तान में लेकिन बेशुमार ममालिक में इसकी ज़रूरत है. वो है कि ख़वातीन को हुकूक दें. बस हर तरह का उनको हक मिलना चाहिए. प्रॉपर्टी राइट्स, द राइट टू चूज़, द राइट टू वर्क, द राइट टू ट्रैवल, protection from the state, protection from society, and protection from men, especially from men. That is what Pakistan needs. That is what many countries need. And अगर हम ये चीज़ कर दें, सिर्फ ये कर दें, उनको तालीम देने लग दें, उनके लिए ऐसी हम मौक़े फराहम करें कि लड़कियों की, देखिए जितनी भी रिसर्च हुई है पाकिस्तान में या दूसरे मुल्कों में, आमतौर पे यही हुआ है कि ख़वातीन को हुकूक नहीं मिलते और इस वजह से मुल्क ममालिक पीछे रह जाते हैं. और इसमें इस्लाम का भी कोई कसूर नहीं है. आप जितने लिबरल हों, जितने भी आप इस्लाम का जिक्र करें, उससे कोई फ़र्क नहीं पड़ता. सारे इस्लामिक ममालिक ऐसे हैं जो बेइंतहा तरक्की कर चुके हैं और पाकिस्तान उन मुल्कों में से है जो बिल्कुल पीछे रह चुका है. और मेरे ख्याल है उसकी सबसे बड़ी वजह ये है, अगर जितनी भी रिसर्च हुई है तालीम के बारे में, ख़वातीन के लड़कियों की तालीम के बारे में, वो ये बताती है कि एक उम्र तक लड़कियों को स्कूल भेजा जाता है करीब, लेकिन उसके बाद दूर वो नहीं जा सकती. तो अगर स्कूल ज़्यादा उनके करीब आने लग जाए, आप देखिएगा लड़कियां ज़्यादा पढ़ने लग जाएंगी. आपको मोहल्लों में भी मिलता है, शहरों में भी मिलता है, हर जगह ये एक होता है. दूसरा, तहफ़्फ़ुज़. ख़वातीन को तहफ़्फ़ुज़ नहीं मिलता. जहाँ जाती हैं मर्द इन पर लपक पड़ते हैं.
یہ ان کے they have no right to walk, to speak, to be at any place, in a public place. This is one of the fundamental problems in our law and order at a local level, and it's a part of our social psychology. I think that is one of the main things. They do not have the right to inherit. کہتے ہیں اسلامی ملک ہے لیکن ان کو حق نہیں دیا جاتا, ان کی پراپرٹی نہیں دی جاتی, وہ ان کا حق بنتا ہے. بھائی دوسرے لوگ اس پہ قبضہ کرتے ہیں, ان کو نہیں ملتا. آپ ان کو حقوق دینے لگ جائیں, ان کو پراپرٹی رائٹس دینے لگ جائیں, اس سے آپ دیکھیے گا ان میں وہ دے ول ہیو دی ابیلٹی ٹو انویسٹ, دے ول ہیو دی ابیلٹی ٹو رن دیئر اون بزنسز اینڈ سو آن سو فورتھ. ہم بہت سارے ملکوں کی بات کرتے ہیں. بنگلہ دیش از آ فیوریٹ کنٹری فار دا مومنٹ اینڈ اٹ شوڈ بی, کیونکہ یہ بھی پتہ چلتا ہے کہ 71 تک ہم نے ان کے ساتھ کس طرح کی زیادتی کی تھی, اور 71 کے بعد جب وہ آزاد ہوئے پاکستان سے, انہوں نے یہ بتایا کہ آزادی کا مقصد کیا ہوتا ہے اور مطلب کیا ہوتا ہے اور کس طرح انہوں نے ترقی کی. آئی تھنک دیٹ اے ویری گڈ پولیٹیکل اکانومی آرگیومنٹ ان دیٹ. اب آپ دیکھیں, اگر ہم کہتے ہیں کہ جو بھی ابھی مفتاح نے بھی کہا اور لوگ بھی بات کرتے ہیں, بنگلہ دیش از دا فیمس فیوریٹ پوسٹر چائلڈ of all Muslims, especially Pakistanis. They say, look at Bangladesh, look at Bangladesh. Bangladesh would not have been where it is had they not given women their rights. And it's not just education. Education is foundational. تعلیم کے بغیر ترقی نہیں ہو سکتی, چاہے وہ مرد ہو عورت ہو, اور خاص طور پہ خواتین لڑکیاں ان کے لیے ضروری ہے. دوسرا, یہ مائکرو فائنانس کا جو ریولوشن آیا تھا, جو محمد یونس صاحب نے شروع کیا تھا, ابھی بھی چل رہا ہے, اس میں بہت ساری خامیاں ہیں. But that was focused only on girls and women. Only on women, working women. 99% of the loans that they gave were for women. خواتین کو انہوں نے لون دیے تھے, اور پھر انہوں نے ایسا 1,000 ٹاکا, 2,000 ٹاکا, 10,000 ٹاکا وہ کر کے انہوں نے پھر آگے جا کے اپنا بزنس شروع کیا تھا. اور یہ جو ساری ان کی ایکسپورٹ لیڈ گروتھ ہے, وہ ساری گارمنٹس کی, اور وہ ساری خواتین اس میں کام کرتی ہیں. اور اگر ہم خواتین کو تعلیم دیں گے تو ہمارا معاشرہ بالکل تبدیل ہو جائے گا. اس کی ایک وجہ یہ ہے کہ جب عورتیں پڑھتی ہیں, لکھتی ہیں, آگے جاتی ہیں, نوکری کرتی ہیں, تو ان کی جو بچوں کی تعداد ہے اس میں بھی کمی ہو جاتی ہے. ان کی دیر سے شادیاں ہوتی ہیں, تو the population rate falls. That's exact. بنگلہ دیش از a perfect ریسنٹ کیس اسٹڈی. ہم چائنا کی بات کرتے ہیں, سویڈن کی بات کرتے ہیں, وہ چھوڑ دیں, آپ بنگلہ دیش کو اسٹڈی کریں, بہت ساری چیزیں پتہ چلیں گی. سو آئی اسٹاپ. میرے پاس 2 اور بھی ہیں, وہ بعد میں اگر وقت ملے کہ ہمیں کیا کرنا چاہیے. لیکن اگر دا سنگل بگیسٹ فیکٹر, اگر آپ کو ایک چیز کرنی ہے, کوئی بھی حکومت ہو, یہ ہو وہ ہو, تیسری ہو چوتھی ہو, فوجی ہو سویلین, فوجی ہو نہ ہو تو بہتر ہے, سویلین ہو, اس کو ایک چیز کرنی چاہیے کہ خواتین کو مکمل حقوق دینے چاہیے اور ہر طرح سے ان کو پروٹیکٹ کرنا چاہیے, اینڈ their rights should be cannot be trampled upon. That's it. Okay, many thanks for that. Again, آپ سب سے ریکویسٹ کرتا ہوں کہ اپنے مائنڈ میں آپ اپنے کویسچنز جو بھی ہیں پینلسٹ کے ساتھ انٹریکٹ کرنے کے لیے وہ ابھی سوچ کے رکھ لیں. جیسے ہی کنکلوڈ ہوتا ہے تو مے بی ایک راؤنڈ ہم اور کریں گے, میں ان سے ایک سوال پوچھوں گا, اینڈ دین آئی ووڈ بی ویری کین ٹو ہیو دا پینلسٹس انٹریکٹ ود آل آف یو, ود دا آڈینس ایز ویل. تو آپ بے شک ابھی سے سوچنا شروع کر دیں. اب تک اگر آپ سے میں پوچھوں کون سی ایک ایسی چیز ہے جو اگر چینج نہیں ہوئے گی تو اٹ ڈزنٹ میٹر آپ باقی سب کچھ کیا کر رہے ہیں. جی بہت شکریہ. دیکھیں, جو یہ ری امیجننگ پاکستان یا ون پاکستان فورم کی جو ڈرائیونگ فورس ہے نا, موٹیو فورس, وہ یہ ہے کہ پاکستان پہ ایلیٹ کا تسلط ہے, اشرافیہ کا تسلط ہے, اور ہم نے اس طرح سے ری امیجن کرنا ہے کہ یہ جو 99% لوگ ہیں ان کے لیے اپرچونیٹیز کریٹ ہوں. اب یہ جو ایلیٹس کی مونوپلائزیشن ہے ہمارے ریسورسز کے اوپر, اس کا ایک شاخسانہ ایک ایویڈنس آپ کو نظر آتا ہے ہماری اکانومی کے اندر. جس قسم کا بوم اینڈ بس سائیکل چلتا ہے, جیسے ہمارا ایک گروتھ ماڈل کنزمپشن اور گورنمنٹ ایکسپینڈیچر ہے, نہ کہ انویسٹمنٹ اینڈ ایکسپورٹ. تو ورلڈ بینک کی ابھی ایک رپورٹ آئی ہے جس میں وہ کہتے ہیں کہ یہ سارے کا سارا معاملہ اس لیے ہوتا ہے کیونکہ بہت سی ڈسٹورشنز ایگزسٹ کرتی ہیں اکانومی میں. لیکن جو بات وہ نہیں بتاتے, وہ یہ نہیں بتاتے کہ اکانومی میں یا اکنامک مارکیٹ میں جو ڈسٹورشنز ایگزسٹ کرتی ہیں اس کے پیچھے ایک اور مارکیٹ کے اندر ڈسٹورشنز ہو رہی ہیں, اور وہ مارکیٹ ہے آپ کی پولیٹیکل مارکیٹ. میں اس لیے یہاں پہ یہ ورڈ یوز کر رہا ہوں کیونکہ میں اکنامک ٹولز یوز کر رہا ہوں سیاست کو انڈرسٹینڈ کرنے کے لیے, سپلائی اینڈ ڈیمانڈ, مونوپلائزیشن. تو اگر آپ پولیٹکس کو انڈرسٹینڈ کریں ایز اے پولیٹیکل مارکیٹ تو آپ دیکھیں گے کہ اس میں وہی ڈسٹورشنز نظر آتی ہیں. مونوپلائزیشن, کچھ لوگوں کے ہاتھ میں طاقت ہے. لیک آف کمپٹیشن, عام آدمی الیکشن نہیں لڑ سکتا اس ملک میں. لیک آف ڈیپتھ,
लोकल लेवल तक गवर्नेंस नहीं जाती, वहाँ पे ये डीसी और डीपीओ का राज है। तो मेरी जो आपके सामने सबमिशन है वो ये है कि असल प्रॉब्लम पाकिस्तान में इकोनॉमी वाइज भी तब तक ठीक नहीं हो सकता जब तक हम अपनी पॉलिटिकल मार्केट की डिस्टॉर्शंस को एड्रेस ना करें। और उसका मतलब ये है कि हम अपनी क्वालिटी ऑफ डेमोक्रेसी को बेहतर करें। क्वालिटी ऑफ डेमोक्रेसी, बहुत सा डेटा मिफ्ता साहब ने शेयर किया। सबसे बड़ा डेटा ये है कि 30 से 35 मिलियन बच्चे आउट ऑफ स्कूल हैं। अब ये एक ऐसा नंबर है कि रात को आपके पॉलिटिशियंस को नींद नहीं आनी चाहिए इसके ऊपर, बट हम देखते हैं कि बार बार जो गवर्नमेंट्स आती हैं वो उसके बारे में कुछ नहीं करती। तो मैं जो आपके सामने प्रपोजल रखना चाहता हूं, ये रखना चाहता हूं कि आपको अपनी पॉलिटिकल मार्केट की डिस्टॉर्शंस, लैक ऑफ डेप्थ, मोनोपोलाइजेशन, लैक ऑफ कंपटीशन को एड्रेस करना पड़ेगा बाय मेकिंग योर इलेक्टोरल सिस्टम मोर एफिशिएंट। और उसमें एक दो चीज़ें मैं आपके गोश गुजार करना चाहता हूं। और मैं कहीं अमेरिका वगैरह का एग्जाम्पल लेकर नहीं आया, मैं आपके पास नेपाल का एग्जाम्पल लेकर आया हूं। अगर आप नेपाल में देखें तो उन्होंने बहुत ही अच्छे तरीके से 60-40 का रेशो रखा है। 60% फर्स्ट पास द पोस्ट जो प्लुरैलिटी सिस्टम है हमारा, और 40% प्रोपोर्शनल रिप्रेजेंटेशन, और उसमें पूरा मुल्क कॉन्स्टिट्यूएंसी होता है। तो हमें बेसिकली ये अंग्रेज के बनाए हुए इलेक्टोरल सिस्टम से भी आगे निकलना है। हमें अपने सिस्टम डेमोक्रेसी को ज़्यादा रिप्रेजेंटेटिव बनाना है, क्योंकि जब डेमोक्रेसी रिप्रेजेंटेटिव बनेगी तो आपकी फिर ऐसी पॉलिसी आप देखेंगे जो प्रो पुअर होंगी और प्रो पीपल होंगी, यानी कि ह्यूमन कैपिटल के अंदर इन्वेस्टमेंट। तो एक तो हो गया प्रोपोर्शनल रिप्रेजेंटेशन। फिर जो लैक ऑफ डेप्थ है, तो री-इमेजिनिंग का सिर्फ ये मतलब नहीं है कि आप नए इंस्टीट्यूशंस की बात करें। हमारे पास लोकल गवर्नमेंट्स का सिस्टम था, वो डिसफंक्शनल हो गया, तो उसको रिवाइव करने की ज़रूरत है। सेकंड, कैंपेन फाइनेंस रिफॉर्म। हमें ये करने की ज़रूरत है कि जो इलिसिट मनी है वो इलेक्शंस के अंदर उसका काम ना चले। और कैंपेन फाइनेंस रिफॉर्म्स इस किस्म का हो कि अगर मैं कुछ पैसे रेस करता हूं तो स्टेट मुझे कुछ पैसे दे ताकि मैं भी इलेक्शन लड़ सकूं। सेकेंड लास्ट मेरा प्रपोजल है द फॉर्मेशन ऑफ अ कॉन्स्टिट्यूशनल कोर्ट। अभी आप देखें पिछले 1 साल से हमारा जो सुप्रीम कोर्ट है वो कॉन्स्टिट्यूशन की इंटरप्रिटेशन में वो लोग फंसे हुए हैं। पेंडेंसी केसेस की 52,000 केसेस के ऊपर चली गई है। तो जर्मनी में एक कॉन्स्टिट्यूशनल कोर्ट है, और ये बात पहले चार्टर ऑफ डेमोक्रेसी में भी की गई थी, लेकिन फॉर सम रीजन उसको साइड पर रख दिया गया। लेजिस्लेचर इलेक्ट करे उन जजेस को जो जा करके कॉन्स्टिट्यूशन की इंटरप्रिटेशन करें, और सुप्रीम कोर्ट को अपना काम करने दें, लोगों को इंसाफ देने दें। और आखिरी चीज जो कि मेरा ख्याल है कि बहुत अहम है, वो है अ काउंसिल ऑफ इकोनॉमिक एडवाइजर्स, जिसका इशारा मैं कर रहा हूं इकोनॉमिक कंसेंसस के साथ। जो आप एक पॉलिसी वॉलेटिलिटी देखते हैं, एक गवर्नमेंट एक पॉलिसी बनाती है, अगली गवर्नमेंट आके उसको चेंज कर देती है। तो स्पेशलिस्ट्स को लेकर आएं, पीएचडी इकोनॉमिस्ट्स को लेकर आएं या पीएचडीज को लेकर आएं, जो काउंसिल ऑफ इकोनॉमिक एडवाइजर्स में थ्रू कंसेंसस, यानी कि कौन सा उसका तरीकाकार होना चाहिए, वही तरीकाकार जो केयर टेकर गवर्नमेंट के लगाने में कंसल्टेशन के थ्रू होता है। काउंसिल ऑफ इकोनॉमिक एडवाइजर्स जो डेटा, रिसर्च और एविडेंस की बेस पे आपकी इकोनॉमिक पॉलिसीज बनाए, और उनके पास एक कॉन्स्टिट्यूशनल प्रोटेक्शन हो ऑफ टेन्योर, ताकि जब भी वो कोई ऐसी पॉलिसी बनाएं जो किसी एलीट के खिलाफ जाती है, वो उनको चेंज ना कर दिया जाए। तो ये 3-4 चीज़ें मैं आपके सामने रखना चाहता था। अगेन वेरी वेरी ब्रीफली, मेरा सिंगल पॉइंट ये है कि हमारा जो इंस्टीट्यूशन ऑफ डेमोक्रेसी है उसको मजबूत करने की ज़रूरत है, और हर चीज़ उससे फ्लो करती है, इवन इकोनॉमिक ग्रोथ। थैंक यू। थैंक यू अक्स, वेरी इंपॉर्टेंट पॉइंट इज़ वेल। हम लोग अक्सर भूल जाते हैं माशी कॉन्वर्सेशंस में कि किस हद तक मईशत और सियासत जुड़े हुए हैं एक्चुअली, और इनको अलग अलग करके इनकी अलग अलग इनके ऊपर फोकस डालना कभी कभी ज़रूरी होता है, लेकिन उसकी वजह से बहुत इंपॉर्टेंट गैप्स भी रह जाते हैं हमारी कॉन्वर्सेशन में। तो आपके पास वापस आएंगे इस राउंड के बाद। डॉक्टर समीना, आप बताएं, अगर आपसे पूछें क्या एक ऐसी चीज़ है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम।
سب سے پہلے تو میں آرگنائزرز کا بہت شکر گزار ہوں کہ انہوں نے اس پینل میں مجھے انوائٹ کیا کہ اکانومی کے بارے میں ان دی گیدرنگ آف اٹس اے ویری آگسٹ گیدرنگ. یہاں پہ بڑے مشہور سیاستدان بھی موجود ہیں, پالیسی میکرز بھی ہیں, اور پولیٹیشینز ہیں, اور اکیڈمیشینز بھی ہیں. تو آپ لوگوں کے ساتھ آپ کے سامنے جو میں گفتگو کرنا چاہتی ہوں وہ اصل میں بہت ساری باتیں مفتاح اسماعیل صاحب نے کر دی ہیں جو امپورٹنٹ ہیں اکانومی کے لحاظ سے, اور یہاں ہمارے جو پینلسٹ ہیں انہوں نے بھی کافی باتیں کی ہیں. تو اکبر زیدی صاحب نے تو وہ باتیں کی ہیں جو شاید مجھے کرنی چاہیے تھیں, چلیں انہوں نے ریپرزینٹ کر دیا خواتین کو, تو بہت اچھی بات ہے. اینڈ آئی ٹوٹلی ایگری ود واٹ اکبر ہیز سیڈ. میرا تعلق چونکہ ایک ریسرچ انسٹیٹیوٹ سے ہے, اکیڈمیا سے ہے, تو ہمارا زیادہ کام جو ہے ظاہر ہے کہ ریسرچ اورینٹیڈ پالیسی اورینٹیڈ ریسرچ ورک کرنا ہے. لیکن میں خرم صاحب نے کہا کہ کوئی ایک بات ایسی بتائیں جس کی وجہ سے فرق پڑ سکتا ہے یا سب سے زیادہ امپورٹنٹ ہے. تو میرا خیال ہے کہ ہمارے ملک کے حالات اس جگہ پہ پہنچ گئے ہیں جہاں پہ اب ایک چیز جو ہے وہ کوئی زیادہ اتنا میٹر نہیں کرے گی, کیونکہ یہاں پہ جو ہے ہر چیز ایک دوسرے سے بہت زیادہ ریلیٹڈ ہو گئی ہے, اور ہم پہنچ گئے اس موقع پہ کہ ہمیں لیکن پھر بھی ایک اکیڈمیشین ہوتے ہوئے میں اور ایک ریسرچر ہوتے ہوئے میں یہ بات کہوں گی کہ ہم اگر ہمارے پاس ایز اے ریسرچر بہت اچھا ایک ڈیٹا سیٹ ہمیں مل جایا کرے, آتھینٹک ڈیٹا کی جو آئی مین وی ایکچولی لیک دی آتھینٹک ڈیٹا فار ایوری سیکٹر. وی ڈونٹ ہیو مچ آتھینٹسٹی آف دا ڈیٹا وچ وی کین give some good policy oriented research work and good document to the policy makers so that they can دیکھیں یہاں پہ مسئلہ کیا ہے. ڈاکٹر صاحب ویسے آپ کو پوائنٹ سمجھ گئے ہیں, آپ کہہ رہی ہیں کہ اگر ایک کوئی چیز ہے تو وہ ایکسیس ٹو سپیریئر ڈیٹا ہونا چاہیے, not only access to, also the data, the production of the data. And why it is important, why I am saying this, I'm saying this because the data that actually we get, یہ دیکھیں نا یہاں پہ جو ہمارے پالیسی میکرز ہیں ان کو جو ڈیٹا چاہیے ہے اسی بیسس پہ وہ ریسورس ایلوکیشن کرتے ہیں نا سارے سیکٹرز میں. اب آپ کی اگر آپ کی پرائرٹی چینج ہو جائے کہ آپ جو ہے وہ اس ڈیٹا کے بیسس پہ اگر ریسورس ایلوکیشن ہی غلط کریں تو آپ کی ڈیولپمنٹ کی ڈائریکشن کس طرح ہوگی, کیسے آپ اس سیکٹر کو زیادہ ڈیولپ کریں گے جہاں پہ نیڈ زیادہ ہے. آپ کو پتہ ہی نہیں ہے, آپ کا ڈیٹا تو کچھ اور بتا رہا ہے, آپ کی پرائرٹیز کچھ اور ہیں. آئی مین دس از سم تھنگ وچ از ریئلی اے بگ پرابلم. اینڈ if we can have the access to data and authentic data basically, تو there is something need to be done about it, because یہیں سے جو ہے یہ فنڈامنٹل چیز ہے. اب ٹائم ایکچولی ختم ہو رہا ہے پینل کا. I was thinking کہ but your point is well taken, ٹھیک ہے نا, کہ without access to authentic and superior data it's very difficult to make and target policy. So then it doesn't matter how well it's conceptualized if it's not going to reach the people that it's intended to reach. تھوڑا سا جو بھی ٹائم رہ گیا, کوئی ہے جن کے پاس کوئی اہم سوال, اور میں کوشش کروں گا کہ ہمارے جو ینگ اور اسٹوڈنٹ طبقہ ہے ان کو یہاں پہ موقع دیا جائے. مجھے 2 ہاتھ یہاں نظر آ رہے ہیں, اور ایک چیز میں پوچھنا چاہوں گا, یہ کیوں ہوتا ہے ان سارے فنکشنز پہ کہ ہمیشہ سارے مرد حضرات کے ہاتھ اوپر جاتے ہیں اور ساری خواتین چپ کر کے بیٹھی رہتی ہیں؟ وائی ڈز دیٹ آلویز ہیپن؟ میں خاص ڈھونڈ رہا ہوں کہ کوئی یہاں پہ, اچھا چلے یہ جو ہمارے یہاں درمیان میں ایک خواتین کا ہاتھ اوپر گیا ہوا ہے, اس طرف آپ کا جو ہاتھ اوپر ہے پلیز, جی آپ کی طرف اشارہ ہے, ان کو اگر ایک مائک پہنچا دیں. یہ آگے آپ کے لیے مائک, جی پلیز اپنے آپ کو انٹروڈیوس کر لیں اینڈ جسٹ لیٹ اس نو کہ کس پینلسٹ کی طرف آپ کا کوسچن ڈائریکٹڈ ہے. My name is Saadi Siddiqui. I'm a researcher, and I just want to ask generally, can you tell me what reimagining the informal economy should look like at a policy level? ہماری ہوتا یہ ہے کہ اینٹی انکروچمنٹ کے نام پہ ہماری جو انفارمل اکانومی شہر میں ہے اس کو ہٹایا جا رہا ہے. So how does this work at a policy level? How do you imagine it? Thank you. I'll add one more thing to that question. Can we add on the elitist nature of our economy? I hope you consider that to be a fair add-on to your question. Sorry?
ٹھیک ہے, ایک آدھ اور لے لیتے ہیں. آپ ہی کے پیچھے دو نوجوان بہت زوروں سے وہ ان کا لگا ہوا ہے, دونوں کے ہاتھ اوپر ہے وہاں پہ. آپ دونوں آپس میں فیصلہ کر لیں کہ کون کس کو مائک ملے گا. ایک ہاں ان میں سے ایک کو دے دینا. اچھا ان کے پاس چلا یار, یہ میرا اشارہ ان کی طرف تھا. اچھا چلیں آپ پوچھ لیں پھر. دیکھیے ہم نے اب تک جتنا بھی ڈسکشن کیا, میرا نام سہیل وجاہت ہے, میں نے چاروں سیکٹر میں سرو کر چکا ہوں, گورنمنٹ میں بھی, پبلک سیکٹر میں بھی, اور ایز پیٹرولیم منسٹر بھی, اور پلس پرائیویٹ سیکٹر ملٹی نیشنل سیمنٹس کو ہیڈ کرتا ہوں. تو یہ میرا انٹروڈکشن ہے, لیکن میں نے ابھی تک صرف انگریڈینٹس پہ ڈسکشن سنا ہے, ریسیپی پہ نہیں سنا. اور دوسری بات یہ کہ ہماری سوسائٹی سے 3 چیزیں مسنگ ہیں, میرٹ, اس کے بعد ہماری رائٹ پرسن فار دا رائٹ جاب, اور تیسری چیز ہے سیلف اکاؤنٹیبلٹی. گورنمنٹ, یہ میں گورنمنٹ کے بارے میں کہہ رہا ہوں, جو آنیسٹی کی طرف جاتی ہے. ہم ہر آدمی جھوٹ بولنے کو اپنا فرض سمجھتا ہے. جس دن ہم نے سچ بولنے لگا تو ہماری بہن نے جو ڈیٹا کہا ہے, ڈیٹا بہت سارا پروڈیوس ہوتا ہے, اس کو ہم جان کے فرض کرتے تھے. ہمیں نہیں چاہیے کیونکہ ہم اسے پیش ہے. ٹھیک ہے, بس یہ میرا. اوکے تھینک یو. یہاں پہ 2 نوجوان ہیں سینٹر میں, پلیز ان کے پاس مائک لایا جائے. السلام علیکم سر, دس از اسامہ علی, لاء اسٹوڈنٹ. سر میرا سوال ایک چھوٹا سا سوال ہے تمام پینلسٹ سے, کہ تمام پینلسٹ کی طرف سے یہ بات کی گئی, آپ نے ہی سوال کیا کہ کوئی ایک ایسی چیز کہ جس سے پاکستان بہتر ہو سکتا ہے. سر پاکستان کا جو آئین ہے, ہمارے پینلسٹ نے لیگل اسپیکٹ بات کی, وہ آئین کا جو ڈھانچہ ہے وہ بھی ہم نے ایک بین الاقوامی, ایک برطانیہ ملک کا ہمارا ڈھانچہ جو مین لاز ہیں اس سے لیے ہوئے. تو میرا پینلسٹ سے یہ سوال ہے کیا کہ وہ سمجھتے ہیں کہ اگر پاکستان میں سیپریشن آف پاور بھی آ جائے, کہ ادارے اپنی لمٹ کے اندر رہتے ہوئے, فار ایگزامپل اگر عدلیہ ہے, عدلیہ اپنے فیصلے خود مختاری سے کرے, اگر ہمارا کوئی وزیر اعظم ہے, کوئی وزیر خزانہ ہے, اس کو پالیسی سے ریلیٹڈ سوال کوئی بھی اقدام لینا ہو, خود مختاری سے وہ کرے, تو کیا وہ سمجھتے ہیں کہ یہ ایک امپورٹنٹ ایلیمنٹ ہے جس کی وجہ سے پاکستان میں بہتری آ سکتی ہے, یا دے کنسیڈر اٹ کہ نہیں جس طرح حالات چل رہے ہیں ویسے ہی ٹھیک رہے گا؟ تھینک یو. چلیں تھینک یو ویری مچ. لیٹس اسٹاپ ہیئر اینڈ اکبر صاحب آپ سے شروع کرتے ہیں. میرے خیال ہے ہمارا کانسٹیٹیوشن خاصا اچھا ہے, اس پہ عمل نہیں ہوتا. بنیادی بات یہ ہے, آرٹیکل 6 لگا ہے, ایک شخص پہ لگا تھا, ٹھیک ہے, کوئی فرق نہیں پڑا. اس طرح کی چیزیں بہت ہوتی رہتی ہیں. جو آپ بات کر رہے ہیں کہ کس طرح بیہیو کرنا چاہیے, کس طرح پارلیمنٹ میں جانا چاہیے, جس طرح اسمبلیز کا کردار ہوتا ہے, چاہے وہ فائنانس منسٹر ہوں یا پرائم منسٹر ہوں, اس پہ عمل نہیں ہوتا. جو بھی اعداد و شمار سامنے آئے وہ یہ بتاتے ہیں کہ سٹنگز نہیں ہوتی ہیں, اور سٹنگز ہوتی ہیں جو اعلیٰ کار ہوتے ہیں وہ آتے نہیں. کانسٹیٹیوشن میں لکھا ہوا یہ ہونا چاہیے. اب اس پہ عمل کس طرح کرنا چاہیے وہ میرے خیال ہے سیاستدانوں کو مل کر ہی کرنا چاہیے, اور سول سوسائٹی کو, اکیڈمیشنس کو یہ بتانا چاہیے کہ اس پہ اثر یہ کر نہیں رہے. کانسٹیٹیوشن میرا ایک اور بھی اس سے ہٹ کے کہ کانسٹیٹیوشن میں بھی اب تبدیلی کی ضرورت ہے. بہت سارے نئے, پاکستان بدل گیا ہے, 230 ملین کی آبادی ہو گئی ہے, صرف 4 صوبے ہیں. میرے خیال سے کئی زیادہ صوبے ہونے چاہیے. جو ابھی مفتاح بھی بات کر رہے تھے, وہ ڈیولوشن کی جو بات کر رہے تھے, وہ ڈیولوشن صرف یہ نہیں ہوتا کہ آپ ایک نیشنل فائنانس کمیشن اور پھر پروونشل فائنانس کمیشن کریں. ایک صوبے میں جس میں 120 ملین لوگ ہیں وہ پورے پاکستان پہ قابض ہے. میرے خیال ہے اس میں اگر اس کے کئی حصے ہو جائیں, پورا ریڈیفائن کیا. یہ انگریزوں کے دیے ہوئے صوبے ہیں, یہ پاکستانیوں نے نہیں, یا اسلام میں کہیں نہیں لکھا تھا کہ سندھ کی یہ باؤنڈری ہے یا فلاں کی یہ باؤنڈری, یہ انگریزوں کے دیے ہوئے ہیں. اور میرا خیال ہے اس پر سوچ ہونی چاہیے, اور ری امیجن کرنے کا ایک مقصد یہ بھی ہے کہ جو ہمارے پرانے ڈویژنز ہوتے تھے 12 یا 24, کیا وہ صوبے ہونے چاہیے. ہندوستان میں جب 1947 کے بعد اگر ان کے پاس 19 اسٹیٹس تھیں, اب ان کے پاس تقریباً میرے خیال 32 ہیں. تو انہوں نے بھی اپنے پرانے بڑے بڑے اسٹیٹس کو توڑا ہے, اور وقت کی ضرورت کی وجہ سے ڈیو ٹو ایڈمنسٹریٹو مینجمنٹ اینڈ اسپیشلی فائنینشیل ایشوز اینڈ ڈیولوشن ان ریئل ٹرمز, ہمارے 4 صوبے جو ہیں, چاہے آپ اس کو جتنا ڈیوالو کر دیں, فہد صاحب بھی بتائیں گے, آپ جتنا بھی ڈیوالو کر دیں, دے ول ناٹ فنکشن, دے آر ناٹ مینٹ ٹو فنکشن بیکاز دے ہیو آؤٹ گرون دیئر نیسیسٹی. آئی تھنک وی نیڈ ٹو تھنک اباؤٹ دیز تھنگز ایز ویل. Okay, many thanks, sir. Adil, I want to throw Sadia's question to you. Okay, and she spoke specifically about property rights. And Sadia, do correct me if I'm not doing full justice to your to informal economy and access to property rights, and how the mechanics of exclusion from property rights regimes can work in the form of the anti-encroachment drives. But I want you to extend that to
access to nutrition, and how that is a rights-based question, and what may be the mechanics of exclusion that are at play that deny perhaps. You mentioned one of those, wages, but what other mechanics of exclusion are there in how our agrarian markets are structured? So, if I have a correct understanding of history over here, पाकिस्तान में न्यूट्रिशनल क्राइसिस की जड़ सरकार है. ऑल्दो मेरे ख्याल में अब ये इंतहाई क्लीशेड आंसर बन गया है कि हर चीज़ का इशारा पब्लिक सेक्टर इंग्रेस के ऊपर कर दिया जाए, लेकिन आई थिंक वन ऑफ द प्लेसेस जहाँ से ये बात शुरू होती है, सबसे ज़्यादा सच है, वो इज़ योर न्यूट्रिशन, इट इज़ योर फूड सेक्टर. पब्लिक सेक्टर कमोडिटी डेट जस्ट फॉर वीट हैज़ नाउ रीच 1.2 ट्रिलियन रुपीज़. उसके ऊपर आप 12-13% काइबर प्लस इंटरेस्ट देते हैं. इट्स नॉट इवन सब्सिडाइज इंटरेस्ट रेट. उससे क्या होता है? स्टेटेड ऑब्जेक्टिव 2 हैं. नंबर 1, फार्मर तक पैसे पहुंचाना, अच्छी प्राइस पहुंचाना, प्राइस गारंटी देना उसको. नंबर 2, सस्ता आटा, सस्ती ग़िज़ाई अशिया लोगों तक पहुंचाना. पहले फार्मर को देख लेते हैं. वी हैव ज़ीरो एविडेंस to support. Actually, we have zero research to answer the question कि क्या ये प्राइस गारंटी जो है और ये गारंटीड सपोर्ट प्राइसेस जो हैं ये छोटे फार्मर तक पहुंचती हैं कि नहीं पहुंचती. Which connects me to my other problem, especially with academia, including myself as a researcher, कि we do not engage in evidence-based policy making. We engage in lazy exchange of views. हम सबका एक बहुत फेवरेट टॉपिक है, पाकिस्तान पल्सेस क्यों इंपोर्ट करता है, दालें क्यों इंपोर्ट करता है, एडिबल ऑयल क्यों इंपोर्ट करता है, पाकिस्तान दालें उगाता क्यों नहीं है. क्या किसी ने आज तक ये रिसर्च करने की कोशिश की या सवाल पूछ करने की कि भाई फार्मर इंटरेस्टेड है दालें उगाने में, जो स्टेक होल्डर है, इज ही इंटरेस्टेड, इज ही गोइंग टू बी बेटर ऑफ बाय नॉट ग्रोइंग शुगर केन बट इंस्टेड ग्रोइंग कॉटन फॉर एग्जाम्पल. Sugar cane is another thing that we all love to hate. Are farmers happier or worse off by growing sugar cane rather than cotton? इनफॉर्मल इकोनॉमी की जहाँ तक बात है और स्पेशली रिटेलर्स है, देयर इज़ वन मोर सोसाइटी के अंदर एक गोस्ट है जिसको हम नफ़रत करने के बहुत हमें शौक़ है, वो है आरती. शबरदस्ती साहब ने 2018-19 में रिकॉर्डर को इंटरव्यू देते हुए कहा था कि 70% या 60% ऑफ पाकिस्तान इकोनॉमी इज़ रन बाय आरतीज, इज़ फाइनेंस बाय आरतीज. इसका क्या एविडेंस है आपके पास कि आरती जो है वो मिल्स चलाते हैं? इसका क्या एविडेंस है किसके पास? सब कहते हैं कि सारा मार्जिन जो है होल सेलर खा जाता है इन दी इनफॉर्मल इकोनॉमी. वो होल सेलर किस किस जगह पे कितना भत्ता देता है और उसे कहाँ उसकी कॉस्ट ऑफ प्रोडक्शन क्या है या उसकी कॉस्ट टू मार्केट क्या है, ये क्या इसके ऊपर कोई रिसर्च है? ऑल वी डू इज एंगेज इन लेजी पॉलिसी एक्सचेंज. एंड टू विच कनेक्ट्स मी टू माई लास्ट पॉइंट, जस्ट वन लास्ट पॉइंट, कि Pakistan's bureaucracy and over the last 6 years my engagement with them has, at least to me, has shown they are well-intentioned nightmare. पाकिस्तान के पिछले 5 फूड सिक्योरिटी के जो फेडरल सेक्रेटरीज थे, they were all well-intentioned people. They were all there to protect people's rights and wanted to, but took horrible decisions. पिछली हुकूमत के अंदर फेडरल सेक्रेटरी ऑफ इंडस्ट्रीज़ ने क्या किया with bringing in price control, thinking that he was there to protect the rights of the people, consumers. So जब तक हम evidence based बात नहीं करेंगे, evidence based exchange नहीं करेंगे, we can all continue to keep talking but will not result in any meaningful change. Sorry. Okay, many thanks for that, Adil. Sadi, I'm going to come back to you, but before I do that, can we Akhtar, can we hear from you on the matter of the constitution and the separation of powers raised by a law student friend here? उन्होंने बड़ा अच्छा आपने सवाल किया था. आपने बोला था कि हमारी बहुत सी जो चीज़ें हैं वो ये इंडियन जो क्या है इंडियन एक्ट 1935 की एक्सटेंशन है, ताज़ीरात वगैरह. मैं तो लीगल स्कॉलर नहीं हूँ तो मैं उसके ऊपर इतना कोई बड़ी बात नहीं कर सकता. मेरा जो पॉइंट था वो ये था कि जब आप इकोनॉमिक मार्केट में डिस्टॉर्शंस की बात करते हैं, हम कभी बात करते कि इकोनॉमी भी पॉलिटिकल मार्केट की डिस्टॉर्शंस का शाखसाना है. असल में जो मार्केट में से डिस्टॉर्शंस निकालने की ज़रूरत है वो पॉलिटिकल मार्केट है. पॉलिटिकल मार्केट का मतलब ये है कि मैं बेसिकली इकोनॉमिक टूल्स को यूज़ कर रहा हूँ
to understand the political arena. जैसे कि the demand for good leadership is not equal to the supply of good leadership. Monopolization of political power, lack of depth, lack of competition. तो मैंने आपके सामने आज आप सब लोगों के सामने एक पॉइंट रखा है और मैंने ये कहा है कि डेमोक्रेसी की क्वालिटी को बेहतर करना वो राउट है जिसके थ्रू आप पाकिस्तान के बहुत से दरीना मसाइल को एड्रेस कर सकते हैं, इंक्लूडिंग इकोनॉमी का प्रॉब्लम। और वो कैसे? इकोनॉमी में बहुत पुराना लिटरेचर है, नेल्सन एंड फेल्प्स आप पढ़ लें 1970s का, जो ये कहता है कि जब तक आप किसी इकोनॉमी में ह्यूमन कैपिटल के अंदर इन्वेस्टमेंट नहीं करते, मीनिंग एजुकेशन, हेल्थ, एयर एंड वाटर, ये जो पब्लिक गुड्स हैं, आप हाई क्वालिटी हाई वैल्यू चीज़ें नहीं बना सकते। और ये कहना बड़ा आसान है कि हमें एक्सपोर्ट्स करने की ज़रूरत है, लेकिन हमें ये भी अंडरस्टैंड करने की ज़रूरत है कि वो एक्सपोर्ट्स हमारे वर्कर्स बनाते हैं, और जब तक उनके पास तालीम नहीं है, उनकी प्रोडक्टिविटी ज़्यादा नहीं है, वो आप दुनिया में compete नहीं। तो आखिरी बात जो मैं कहना चाहता हूँ वो ये कहना चाहता हूँ कि अगर आप एजुकेशन में दुनिया के सिंगापुर और फिनलैंड से compete नहीं कर पा रहे, और हम कहीं नज़दीक हम नहीं हैं, तो ये नहीं हो सकता कि आप इकोनॉमी भी compete करेंगे उनके साथ। तो ये बात बड़ी इंपॉर्टेंट है समझने के लिए कि डेमोक्रेसी ही वो इंस्टीट्यूशन है जिसकी क्वालिटी को बेहतर करके आप बाकी तमाम प्रॉब्लम्स को एड्रेस कर सकते हैं। और मैंने 2-3 चीज़ें बताई हैं। एक, आपकी इजाज़त से आखिरी पॉइंट वो था प्रोपोर्शनल रिप्रेजेंटेशन के ऊपर। बहुत से हलके हैं पाकिस्तान में, कॉन्स्टिट्यूएंसीज हैं जहां लोग बहुत ज़्यादा कम वोट लेके 20%, 30% वोट लेके ऐवाने नुमाइंदगान में जाके बैठ जाते हैं। अब इसका मतलब यह है कि हमारे जो लोग हैं उनकी रिप्रेजेंटेशन नहीं हो रही है। तो नेपाल ने क्या किया फॉर एग्जांपल कि 60% सीटें, हमारा जो सिस्टम है प्लुरैलिटी सिस्टम, उस पे चलती हैं, और 40% सीट्स इन नेपाल, पूरा का पूरा मुल्क एक कॉन्स्टिट्यूएंसी है। तो इससे यह भी फायदा होता है कि आप एक नेशनल लेवल की लीडरशिप क्रिएट करते हैं। आपके पॉलिटिशियन सिर्फ लोकल झमेलों या लोकल या क्या कहते हैं इलाकाई सियासत से निकल के नेशनल चीज़ों की बात करते हैं। तो हमें इस किस्म की चीज़ों को स्टडी करने की ज़रूरत है। थैंक यू। ठीक है, थैंक्स वेरी मच। Critical points here. Sadia, I want to come back to you. The question that you raised, you have the mic with you. You heard Adil talk. Can I just invite you into this conversation, please? And ask you to tell us mechanics of exclusion where property rights are concerned, where informality is concerned. How do you see the synergy between that and what Adil is talking about in the area of nutrition? The mechanics of exclusion in the areas of nutrition and how that works. So Adil's comment was mostly on the rural areas, but the reality of Karachi is quite different. Here we assume that nearly 50% or perhaps more makes up the informal economy. So the property rights here are informal. Even if they are legal, they are also contested and they are overruled by the Supreme Court, as we've seen in Gujarnala's case, or other parts of society where you're seeing right now where the anti-encroachment drives are going on. So how does this affect? How do you reimagine what the informal economy should now look like? I'm actually asking you to do that. I'm inviting you into the conversation. I'm asking you to reimagine this for us and share a thought or two. You seem to have done some work in this area, clearly. अंदाज़ा तो ये है कि एक तो सबसे पहले हम इसको लीगली रिकग्नाइज करें कि इनफॉर्मल इकोनॉमी को हम कानूनी तौर पे उनको हक दें, और दूसरी बात ये कि उनको टैक्स एग्जेम्पशन दें, क्योंकि टैक्स के नेट से उनको अगर निकाला जाए तो शायद वो खुद ब खुद एक इंसेंटिव पैदा हो जाता है कि वो फॉर्मलाइज कर लें अपने आप को खुद ही। लेकिन उसके लिए हो ये रहा है कि कानून ही खुद उनके खिलाफ जाता है। मिसाल के तौर पे गवर्नमेंट सिंध की जो लैंड रेवेन्यू डिपार्टमेंट है वो उन्हीं लोगों के पास जा रहा है जिनके पास प्रॉपर्टी उनके नाम हैं सदियों से, लेकिन उसी को कब कंटेस्ट करके जा रहे हैं। और ये इसलिए क्योंकि नस्ला टावर के बाद कि सुप्रीम कोर्ट की अपनी रूलिंग आई थी, उसके बाद एनी वन विद अ लीगल राइट टू प्रॉपर्टी कैन ऑल्सो स्टिल लूज देयर होम्स एंड देयर प्रॉपर्टी। सो इसके लिए अब हल निकालना है। मेरे पास तो इतना ही पता है कि कानूनी हक होना चाहिए, लेकिन मैं इकॉनमी से पूछना चाह रही हूँ कि अगर इनफॉर्मल इकॉनमी को अगर सिरे से हम रीइमेजिन करना चाहें तो इनकी अपनी क्या राय है? इन्होंने अब तक इसके ऊपर कोई तबसरा नहीं किया।
Anybody on the panel want to take this up, the question of informality and the potential there is there to... काफ़ी अहम सवाल है ये इनफॉर्मल इकोनॉमी के बारे में जो आपने पूछा, क्योंकि यहाँ कराची में भी अर्बन एरियाज़ में बहुत बड़ा इनफॉर्मल सेक्टर है जो फीड करता है फॉर्मल सेक्टर को भी। जो जितने टेक्सटाइल की यहाँ पे इंडस्ट्रीज़ हैं उसके तो बहुत ज़्यादा यहाँ पे एक इनफॉर्मल सेक्टर है जो प्रोडक्शन करती। देखिए, इनफॉर्मल सेक्टर का सबसे बड़ा मसला ये है, जैसे आपने कहा कि उनके कोई लीगल राइट्स नहीं हैं, ठीक है, लेकिन फिर भी गवर्नमेंट को जो पता है कि ये इतना बड़ा सेक्टर है, यहाँ से प्रोडक्शन की एक्सपोर्ट्स भी होती है शायद, आई डोंट नो, इज इट आर दिस पीपल एक्सपोर्टिंग their products? If they are exporting, it means that they have the potential to export. तो गवर्नमेंट का तो मेरा ये ख्याल है कि ये पॉलिसी होनी चाहिए कि इन लोगों को ट्रेंड करें, बाकायदा जो इनोवेशन ये कर सकते हैं ये उनको उसके लिए तैयार करें और फिर इसको एक वायबल सेक्टर बनाया जाए जो अपनी प्रोडक्ट्स जो है वो एक्सपोर्ट कर सकें। तो वी एक्चुअली नीड गवर्नमेंट अटेंशन बिकॉज इट्स अ ग्रेट पोटेंशियल they have to come up with all those kinds of production that they can export as well. तो मेरा तो ये informal sector के बारे में, I don't have the figure of what level of exports that they are now doing, but I know that there's a great potential to for their products to get exported. Akbar Sahab, you've written on informality. जी, sorry, मैं just wanted to bring this to the conversation कि informal economy को अगर हम formalize करना चाहते हैं, जो पाकिस्तान की economy के लिए बहुत बड़ा challenge रहा है, तो उसमें अगर एक शख्स जिसने टैक्स देना है वो informal economy का हिस्सा है, जब उसको रिटर्न में रियासत की जानिब से कुछ नहीं मिल रहा, उसको अगर ये नज़र आ रहा है कि सेहत, तालीम, जो उसकी बुनियादी ज़रूरतें हैं उसके ऊपर रियासत स्पेंड नहीं कर रही, उसको एक्सक्लूड किए जा रही है, तो वो तो इनफॉर्मल इकोनॉमी का हिस्सा रहेगा। जब वो देखेगा कि उसका जो पैसा है, जो हार्ड अर्न मनी है, वो उसके ऊपर खर्च नहीं हो रहा, उसके ऊपर खर्च होना चाहिए, तो फिर वो क्यों दे हुकूमत को? आज तक हमारा FBR, अगर मैं सही इंफॉर्मेशन मेरी करेक्ट कर दीजिएगा, कि वो एक आम आदमी के लिए एक सिंपल एक पेज का टैक्स रिटर्न का डॉक्यूमेंट भी नहीं बना सका। तो अगर वो इतना कॉम्प्लिकेटेड सिस्टम होगा उसको, तो फिर ये कैसे चीजें मुमकिन होंगी? इसके ऊपर अगर मैं एक तो ये जो लोग टैक्स देते हैं उनको भी कुछ नहीं मिल रहा। मेरे ख्याल है ये इसकी वजाहत कर लें, जो टैक्स देते हैं उनको भी कुछ नहीं मिल रहा, ठीक है। जो नहीं दे रहे तो जाहिर है उनको तो कुछ वैसे भी नहीं मिल रहा, लेकिन बेशतर लोग शायद गालिबन इस कमरे में टैक्स देते होंगे, वो भी कह सकते हैं कि भाई उनको ना सिक्योरिटी मिल रही है, ना पानी मिल रहा है, ना बिजली मिल रही वगैरह वगैरह, ये तालीम वगैरह नहीं मिल रही। ये उसकी बहुत बड़े वजूहत हैं, आप लोग शायद डिस्कस भी करेंगे। लेकिन एक और जो मसला आ जाता है, कंसेप्चुअल प्रॉब्लम आ जाता है, वो ये आ जाता है कि इनफॉर्मल सेक्टर इज़ द ड्राइविंग फोर्स ऑफ पाकिस्तान, ठीक है। ये छोटी चीज़ नहीं है और इसको आप फॉर्मलाइज करेंगे तो फिर वो भी बंद हो जाएगा। फॉर्मलाइज ये सारी दुनिया में, लैटिन अमेरिका में हुआ है, इंडिया में हुआ, सारे मुल्कों में जब आप फॉर्मलाइज करने लगते हैं, इट्स वेरी सॉर्ट ऑफ इंटरेस्टिंग। आपको टैक्स चाहिए होता है, रिसोर्सेज चाहिए होते हैं, बट वंस यू स्टार्ट पुटिंग ऑल दीज गवर्नमेंटल कंस्ट्रेंट्स ऑन देम, फिर वो FBR पहुंच जाता है, फला पहुंच जाता है, तो फिर उनका काम भी बंद हो जाता है। तो इनफॉर्मल सेक्टर आप बैंकॉक, थाईलैंड, सारे मुल्कों में देख लें, इनफॉर्मल सेक्टर इज़ अ वेरी वाइब्रेंट फोर्स। एंड ये जो इन्होंने कहा था एक्सपोर्ट्स का 35% ऑफ आर एक्सपोर्ट्स कम फ्रॉम द इनफॉर्मल सेक्टर। सो ये भत्ता देते, टैक्स नहीं देते। सारे इनफॉर्मल सेक्टर, रेडी वाले हों, दुकानदार हों, वो कहते हैं कि वो फलां टैक्स कलेक्टर आ गया, फलां आ गया, लोकल गवर्नमेंट का आ गया, उनको हमने पैसे दे दिए। अगर आप उसको, उनका जो भत्ता है या जो कुछ है उसको अगर आप फॉर्मलाइज कर दें, उनको कुछ सहूलतें देने लगे, बट आई डोंट थिंक इट्स ए complete blanket argument to formalize everything that's in the informal sector. First of all, you can't do that, and second, I would say perhaps you shouldn't do that. Okay, many thanks. We have just enough time left for one closing statement for each of the other members of the panel left. So Adil, I'll come to you first. And let me start by asking, what exactly is it that you see as a problem here regarding nutrition? Is it the fact that we don't produce enough to provide enough protein and fat and the various nutritional requirements for everybody? Is it a governance problem that we produce enough but we can't get it to the people?
there because of the way our markets are structured, or is there an access problem that even if we get it to them, they can't afford it, and as a result, or is there a combination of these? But where and how do you think is a good intervention to be structured to improve access to nutrition? In few words, I think it's a problem of incentives. जहाँ पे आपने incentive structure सही किया in the last 20 years, rice, maize, potatoes, poultry, you have successful examples. जहाँ पे आपने incentive structure को distort किया, such as wheat, सबसे बड़ी मिसाल, there you see problems. Cotton, you see problems. What can you do to ये जो distortions हैं इनको correct करने का तरीका क्या है? इनका number one तरीका ये है कि पब्लिक सेक्टर इंग्रेस कम किया जाए. पब्लिक सेक्टर इंग्रेस की जैसे मैंने पहले बात की, गंदम जब आप फ्लावर मिल्स को सब्सिडी पे देते हैं विद द इंटेंशन कि ये गंदम वो इस्तेमाल करेगा टू प्रोवाइड लो प्राइस्ड फ्लावर टू द कंज्यूमर, स्पेशली दोज एट द बॉटम ऑफ द पिरामिड, उसका इफेक्ट क्या होगा? आप किसी प्रोड्यूसर को या किसी प्रोसेसर को सस्ता रॉ मटेरियल दे रहे हैं, वो उसके दो काम करेगा. वो उसको जाके बेचेगा उस इलाके में जहाँ उसकी वो हायर प्राइस फेच कर सकता है. तो डेफिसिट रीजन्स अफगानिस्तान, which is why you see hoarding, smuggling and everything. Number two, he will make products out of it which fetch higher margin. So वो उस गंदम से बजाय कि आटा बनाए, वो उससे वर्मासेली बनाएगा, उससे वो सूजी बनाएगा, उससे वो मैदा बनाएगा, because उसको पता है कि वो उससे higher margin fetch कर सकता है. So you know that this 60-70-year-old policy, and I'm not sure, maybe अंग्रेज के ज़माने की policy has failed you again and again, and as your population grows out of spirals out of control, this deficit will keep on growing. क्या कर सकते हैं शॉर्ट टर्म में? दो तीन काम कर सकते हैं. या तो आप सीड मार्केट लिबरलाइज कर दें, या पब्लिक सेक्टर को बोले कि भाई प्राइस गारंटी नहीं खींच सकता, लेकिन चाइना की तरह या इंडिया की तरह एमएसपी को कह सकता है कि दिस विल बी एन इंटरवेंशन प्राइस. गवर्नमेंट विल स्टेप इन ओनली व्हेन द फ्री मार्केट प्राइस फॉल्स बिलो द गारंटीड लेवल. गवर्नमेंट अपना साल साल इसके ऊपर 500 बिलियन 400 बिलियन रुपए मजीद नहीं खर्च करेगी. सिमिलरली nutrition is the problem because this is the first time in the last 20-30 years where you will see protein intake by average Pakistani decline. This is no small joke. हमें तकलीफ होती है कि हम pulses क्यों मंगवाते हैं? Pulses इसलिए मंगवाते हैं because they are protein, they are the cheapest possible protein available for the masses. This is a country जहाँ पे meat and dairy prices, even in the best of times in 2016-17, outpaced inflation. 10% on average से सालाना meat and dairy prices बढ़ती हैं in a economy जहाँ पे household expenditure as a percentage of budget, as a percentage of income, 20-25% average household का dairy के पे और meat पे खर्च होता है because that is a source of protein for your children. This is no small joke कि आपका milk prices are now growing 20-30% per annum. You need to address this immediately. How do you address milk market? Milk market में आपने इस बारे में बात करने की कोशिश ही नहीं करी कि क्या इस मुल्क को मिनिमम पैस्चराइजेशन की ज़रूरत है या नहीं है. इस मार्केट, हालांकि एक फ्री मार्केट है, मिल्क मार्केट, डेयरी मार्केट probably comes as close to a free market in Pakistan as it can, especially considering the footprint of the informal economy. इस वक्त पाकिस्तान में कोई रिसर्चर इस बात पर बात नहीं कर रहा कि रूरल फूड इन्फ्लेशन पिछले 4 साल में अर्बन फूड इन्फ्लेशन से क्यों ज़्यादा है. एंड आई डोंट मीन इट इन टर्म्स ऑफ वेट. वहाँ जाहिर है वेट ऑफ फूड इन rural is obviously higher, but even when you control for weight, rural food prices are increasing at a much higher pace than in urban areas. You are at a brink of a malnutrition crisis and you need to think about it. Sobering thought right there. We have concluding remarks अब आ रहे हैं क्योंकि हमारा टाइम यहाँ ख़त्म हो रहा है, लेकिन अब if I can I think कि कोई मुल्क तरक्की नहीं कर सकता अगर अपने पड़ोसियों के साथ अच्छे ताल्लुकात नहीं रखेगा. बहुत बुनियादी बात. हमारे पड़ोसी जो हैं वो कहीं जाने वाले नहीं हैं, ना हम जाने वाले ना वो जाने वाले. वहाँ हुकूमतें आएंगी अच्छी बुरी, हमारी भी अच्छी बुरी रही हैं, ज़्यादातर बुरी रही हैं, लेकिन बहरहाल जो भी हैं बहुत सारी ऐसी हैं जो हमने खुद चुनी है, हम खुद जिम्मेदार हैं उसके. तो ये देखें, अगले 2 साल में सारी दुनिया में जैसे सबसे ज़्यादा तरक्की जिस मुल्क में होगी उसका नाम है हिंदुस्तान. वो हमारा पड़ोसी है.
ہماری ان سے بات چیت نہیں ہے. جنگیں ہوئی ہیں, ہم ہارے ہیں, وہ ہارے ہیں, جیتے ہیں کون, لوگ شہید ہوئے ہیں, وہ لاتعداد, اور تعلقات اتنے بگڑ گئے ہیں کہ کرکٹ میچ بھی نہیں ہوتا انڈیا پاکستان کے درمیان. اب اس سے برا کیا ہو سکتا ہے؟ اب اگر ہم اس خطے میں, ہم ایران کے ساتھ تجارت نہیں کر سکتے کیونکہ امریکہ نے ہم پہ پابندیاں لگا دی. IMF کے پیسے نہیں آئیں گے کیونکہ ایران کے ساتھ ہم بات نہیں کر سکتے اس ملک میں. اور اس کی بنیادی وجہ یہ ہے کہ ہم نے سوورینٹی کا لفظ ہم استعمال کرتے ہیں, یہ بالکل بیکار لفظ ہے. پاکستان کے کانٹیکس میں یہ تو آتا ہی نہیں. ہم نے اتنے قرضے لیے ہوئے کہ ہم IMF سے پوچھے ہوئے چائنا سے بات نہیں کر سکتے, امریکہ سے پوچھے ہوئے ایران سے بات نہیں کر سکتے. یہ ہمارا بنیادی مسئلہ ہے. اگر ہم ہندوستان, ایران, ان ملکوں کے ساتھ تعلقات بہتر نہیں کریں گے تو یہ بہت آگے نکل جائیں گے. جیسے مفتاح نے بھی آپ کو بتایا تھا کہ ان کے جو اعداد و شمار ہیں وہ کہاں تھے اور کہاں پہنچ گئے, اور ہم پیچھے کے پیچھے رہ گئے. ہمیں اپنا ڈپلومسی, فارن پالیسی, ملٹری پالیسی, ساری پالیسیوں کو بدلنا پڑے گا, سوچنا پڑے گا. اس خطے میں ہم بھی ہیں, وہ بھی ہیں, ہم بھی رہیں گے, وہ بھی رہیں گے. ہم ان کو نظر انداز نہیں کر سکتے, نہ وہ ہمیں کر سکتے. میرے خیال ہے وقت آ گیا. یہ جو لیڈران بیٹھے ہیں, نئے لیڈران جو آ کے ابھر کے آئیں گے, ان کا پہلا کام یہ ہونا چاہیے کہ اس خطے میں سارے ملکوں سے بات چیت کی جائے. اور کچھ ہم سے بات نہیں کریں گے, کچھ بہت برے ملک ہیں آس پاس ہمارے, جو بھی آپ کی رائے ہے, لیکن وہ کہیں جانے نہیں والے. ٹھیک ہے, تھینک یو سر, ویری امپورٹنٹ انٹروینشن. اختص, آپ سے میں ایک اسپیسیفک پہ سوال پوچھوں گا. آپ نے کانسٹیٹیوشن اور پالیٹکس کو آپ ایک اکنامک لینگویج میں بیچ میں لے کے آئے ہیں کانورسیشن میں. کین آئی پلیز آسک یو ٹو ٹاک ٹو اس اباؤٹ اینڈ ریفلیکٹ اپان دا لیگیسی آف ملٹری ڈکٹیٹرشپ and how that has shaped the political incentives and the supply and demand of political, the manner in which you have approached the political matters. آپ نے سب سے جو مشکل سوال ہے وہ میرے لیے رکھا ہے, تو بہت اچھی بات ہے. میں اس کا بالکل برملا اظہار کروں گا اپنے خیالات کا. اب دیکھیں اکبر صاحب اٹھ کے چلے بھی گئے ہیں اس بات کے اوپر. اکبر صاحب has a flight to catch ان کی طرف سے. اچھا, میں نے کہا شاید میرے سوال کی وجہ سے وہ چلے. سی یو. تو آپ نے ملٹری ڈکٹیٹرشپس کی بات کی. دیکھیں, I'll take the question a step further. I'll say the legacy of military dictatorship, as well as this question which is very, very much alive in our national discourse today about military interference in democratic politics. Absolutely. How does that impact what you were saying earlier about the structure of incentives within the political realm? دیکھیں, یہاں پر پاکستان میں بہت سی آوازیں چلتی ہیں. وہ کہتے ہیں کہ ڈیموکریسی کا کیا فائدہ ہے, یہ سب کچھ کسی کو لے آؤ, کسی اسٹرانگ مین کو لے آؤ, وہ آ کے دیکھو سنگاپور کا ایگزامپل دیکھو, کوریا کا ایگزامپل دیکھو, یہاں کا ایگزامپل, وہاں کا ایگزامپل. لیکن یہ, اور پھر وہ کہتے ہیں کہ پاکستان میں آپ دیکھیں جنرل مشرف کے نیچے ہماری اکنامک گروتھ زیادہ تھی, جنرل ضیاء کے نیچے زیادہ تھی. لیکن آپ کو کوئی یہ بات نہیں بتاتا کہ وہ اس وقت کس قسم کی الائنمنٹ تھی ود ویسٹرن پاورز, اور اس ملٹری رول کی وجہ سے کس قسم کی فالٹ لائنز وہ لوگ چھوڑ گئے ہیں سوسائٹی میں, کلیویجز کس قسم کے چھوڑ گئے ہیں کہ ہم ابھی تک ان چیزوں سے لڑ رہے ہیں اور ہم ان سے باہر نہیں نکل سکے. نمبر ون. نمبر ٹو, بہت سے لوگ یہ کہتے ہیں کہ چائنا کا ماڈل بہت زبردست ہے. آپ دیکھیں چائنا میں ایک اسٹرانگ آرم, ایک گورنمنٹ بیٹھی ہے, کمیونسٹ پارٹی, وہ حکم دیتی ہے. میں سمجھتا ہوں کہ پریزیڈنشل سسٹم کی بات کرنا, چائنا کے ایگزامپلس دینا, آئی تھنک اس سے زیادہ خطرناک بات پاکستان کے لیے نہیں ہے. کیوں؟ لیکن چائنا جو ہے نا 92-93% ایک ہان چائنیز ان کی ایتھنیسٹی ہے. پاکستان میں نارتھ ساؤتھ ایسٹ ویسٹ لنگوسٹک ریلیجس کلر کی بیس پہ بہت سے فالٹ لائنز ہیں, اور یہی ڈیموکریسی ابھی تک آپ کو بچائے ہوئے. اس کو بہتر بنانے کی تو ضرورت ہے, لیکن اگر کسی نے یہاں پر چائنیز ماڈل یا پریزیڈینشل سسٹم یا اتھارٹیرین سسٹم لانے کی کوشش کی تو یہ جو آپ کو سیمبلنس آف آرڈر نظر آ رہا ہے یہ بھی ختم ہو جائے گا. تو میں یہ سمجھتا ہوں کہ, اور دیکھیں میں ہوں تو اکانومسٹ, لیکن آئی ٹاک لائک اے پولیٹیکل سائنٹسٹ, تو آپ مجھے پولیٹیکل اکانومسٹ کہہ سکتے ہیں. لیکن میرا یہ بالکل بلیف ہے, اور اس کے پیچھے پوری ریسرچ ہے. ہارورڈ میں ڈینی روڈرک ہے ایک بہت بڑا اکانومسٹ, وہ یہ کہتا ہے کہ ڈیموکریسی وہ میٹا انسٹیٹیوشن ہے جو باقی تمام اچھے انسٹیٹیوشنز کا ضامن ہے کسی بھی.
تو میں یہ سمجھتا ہوں کہ ہمیں اپنے پولیٹیکل انسٹیٹیوشنز کو ری امیجن اور ری ڈیزائن کرنے کی ضرورت ہے. یہ ملک, یہ سوسائٹی, 23 کروڑ لوگوں کا ملک ان پولیٹیکل انسٹیٹیوشنز کے ساتھ آگے نہیں بڑھ سکتا, اور بہت ہی فنڈامنٹل چینج کی ضرورت ہے. آخری پوائنٹ جس کے اندر میں نے آپ کو پروپورشنل ریپرزنٹیشن کی بات کی, میں تو یہاں تک جاؤں گا کہ ایک کانسوسیشنل ڈیموکریسی کی طرف جانے کی ضرورت ہے, جس میں آپ ایک لائن سے یا ایک باری کے ساتھ ڈفرنٹ پروونسز کے لوگ پرائم منسٹر یا باقی بڑے آفیسز کے اوپر بیٹھے, ورنہ پھر یہ فیڈریشن آگے نہیں چل سکتی. تھینک یو. Thank you very much, Akhtas. Dr. Saiba. میرا یہ خیال ہے کہ مفتیٰ اسماعیل صاحب نے اپنے ڈسکورس میں جو انہوں نے سب سے پہلے پریزنٹ کیا, بہت سارے اکنامک ایشوز پہ بات کی ہے. اور دیکھیے, ایک چیز ہوتی ہے کہ آپ کوئی ایشو کو آئیڈینٹیفائی کریں, پھر اس کے بعد یہ کہیں کہ ہم کو اس کو ری امیجن کرنا ہے. تو بات یہ ہے کہ سارا سوال یہ ہے کہ اس کو کیسے کرنا ہے. مجھے تھوڑی سی ایک پرابلم یہ ہوتی ہے کہ جب میں بھی کسی اکانومی کے سیکٹر کے اوپر, یہ منسٹریز جتنی ہمارے پاس ہیں ان کے ویب سائٹ پہ جا کے ان کی پالیسیز دیکھتی ہوں, تو مجھے یہ اندازہ ہوتا ہے کہ پالیسیز تو ڈیفینیٹلی ہیں. پھر ایک سوال آپ سب کے ذہن میں ہوگا کہ ہمارا سارا مسئلہ یہ ہے کہ پالیسیز امپلیمنٹ نہیں ہوتی ہیں. اگر پالیسی ان لیٹر ان اسپرٹ امپلیمنٹ نہیں ہوتی ہیں تو اس کی میرے خیال میں, میری نظر میں وجہ یہ ہے کہ اس کے ساتھ کوئی پراپر فنکشنل ایک پلان نہیں ہوتا, ایک ورکیبل پلان اس کے ساتھ اٹیچ نہیں ہوتا کہ یہ کیسے کرنا چاہیے. امپلیمنٹیشن تو جب ہی ہوگا نا, وہ پالیسیز کے اوپر تو امپلیمنٹیشن نہیں ہو جاتا ہے, پلان ہونا چاہیے. تو میری تو پلاننگ کمیشن سے بھی یہ درخواست ابھی حال ہی میں نے کی ان کے ساتھ ایک میٹنگ میں, کہ پراپر پلاننگ کی ضرورت ہے. واٹ ایور دا پالیسی از, وی نیڈ ٹو ہیو اے پلان فار امپلیمنٹیشن, افیکٹو امپلیمنٹیشن, so that it becomes a workable plan. پھر یہ کسی کو شکایت نہ ہو کہ یہ امپلیمنٹ اگر ہو گیا تو اس کا, تو وہ امپلیمنٹ ہوا ہی نہیں ہے, اس لیے کہ پلان ہی نہیں ہے. تو policy does not make any sense. So more holistic thinking rather than piecemeal attacking the problem. Thank you very much. We are now running out of time. Sir, we are actually out of time. No, yes, sir. I'm sorry, we are not taking any more comments or questions right now. But if you wish, I'm available, the panelists are available afterwards. We'll be glad to follow up with you. But at the end, there will also be an opportunity. But right now, we just have to wrap this up. I'll just conclude with 2 thoughts that I'm taking away from what our panelists have told us. If we are going to reimagine Pakistan, we must reimagine it as a constitutional democracy. We should not try and reimagine it outside of that framework. Number 1. Number 2, we must reimagine it as an inclusive enterprise, one that seeks to give people access and rights towards nutrition, towards property, towards livelihoods in the formal sector, and towards living wages, rather than an exclusive kind of a growth that seeks to exclude people from these rights. If we stay within these bounds and reimagine a Pakistan as a constitutional democracy that provides more rights and more livelihoods to people, I think we will be, broadly speaking, on the right path.